ايراني قونصليٽ ڪوئيٽا ۾ ايراني صدر جي دوري کان پوء پاڪستان ۽ ايران جي تعلقات جي نئين دور ۽ ترقي ۾ اڳڀرائي جي عنوان هيٺ سيمينار جو انعقاد ڪيو ويو. سيمينار جي صدارت پاڪ ايران يوٿ فورم جي صدر فريد بگٽي ڪئي. سيمينار ۾ سڀني طبقن جي ماڻهن شرڪت ڪئي. تقريب ۾ شريڪ وڏي وزير جي ماحوليات بابت صوبائي صلاحڪار نسيم الرحمان جو چوڻ هو ته عالم اسلام کي هڪ ٿيڻ گهرجي. پاڪستان ۽ ايران جي ڊگهي سرحد لاڳاپيل آهي، ايران اسان جو برادر اسلامي ملڪ آهي، ايران جي صدر ابراهيم رئيسي جي دوري جا اثرات ضرور ظاهر ٿيندا، ان جي پهرين نشاني پاڪ ايران گئس جو معاهدو آهي. پوري دنيا ۾ دهشت گردي هماري سب ڪي ليي ايڪ الميه بنا هوا هي، اگر مين اس دهشت گردي ڪي خلاف جس جنگ مين ايران ني موقف پيش ڪيا مين سمجهتا هون ڪه پاڪستان ڪا ڀي بلڪل ويسا هي موقف هي. مين دونون ملڪون ڪو اس موقف ڪي اوپر مبارڪباد پيش ڪرتا هون. سيمينار کي خطاب ڪندي ميمبر صوبائي اسيمبلي مولانا هدايت الرحمان جو چوڻ هو ته ايران سان خون جا رشتا آهن پر بدقسمتي آهي جو ڪنهن به پاڙيسري سان تعلق ٺيڪ نه آهن. ايراني صدر کي بلوچستان به اچڻ گهربو هو. پاڪ ايران اقتصادي راهداري بنانا چاهيي ٿا تاڪه جتني بارڊرز هماري ملتي هين ايران ڪي ساٿ. تو هم آنا جانا همارا عوام کا بهي هونا چاهيي ايران ڪي ساٿ مڪران ڪي بجلي هماري 24 گهنٽي بجلي همي ايران سي ملتا هي پنجگور گوادر تربت تينون ضلعي هم ايران سي بجلي ليتي هين خوردونوش همارا ذريعه معاش ايران سي هي. ان موقعي تي خانه فرهنگ ايران جي ڊپٽي ڊائريڪٽر آغا سيد مهدي ٻڌايو ته بلوچستان ٻنهي ملڪن لاء اهميت رکي ٿو، هن مهل به بلوچستان جي واپاري برادري ايران ايڪسپو جي دوري تي آهي، ايراني صدر جي دوري کي عالمي سطح تي مڃتا ملي آهي. Ibrahim Behrani, Jacob news, Quetta.